نه بدلائيندم. هي توهان کي سڏ آ، هي ارباب ميربر جو پٽ جيڪو توهان وٽ آيو آ، جيڪو توهان کان ووٽ ٿو گهري، انهن وڏيرن جي خلاف بيٺو آ ۽ اهو هاڻي الاعلان جنگ آ. ياد رکو، هي قوم جيڪا آهي، اهي وڏيرن 50 سالن تائين اسان کي تباهه ڪيو آ. وڏيرن جو اسان سدائين ٺيڪو نه کنيو آ ته انهن کي سدائين حالت ڪيون. انهن اسان جي اسپتالن جا پئسا کاڌا. توهان کي خبر ناهي ٽائون ڪاميٽين کان ڪير پئسا کائيندو آ. اهي ظالم آهن. انهن جي هاڻي الاعلان جنگ آ. اچو ته انهن جي خلاف انقلاب آڻيون. اچو ته انهن جي خلاف ووٽ ڏيون. اهي وڏيرا جيڪي قوم جا دشمن آهن، جن اسان جي زڪواتن جا پئسا کاڌا، جن اسان جي يتيمن جا پئسا کاڌا، جن اسان جي روڊن جا پئسا کاڌا، جن اسان جي نالين جا پئسا کاڌا. اچو ته انهن جي خلاف اٿون. اي نوجوان روڪڙيء جا، هن دفعي غيرت ڪر، هن دفعي جاڳن ۽ هن دفعي ووٽ ايماندار ۽ مان ارباب ميربر جو غريب پٽ جيڪو توهان وٽ آيو آ، اهي وڏيرا هاڻي توهان وٽ ايندؤ، 50 50 گاڏين ۾ چڙهي ايندؤ، 50 50 چمچن سان ايندؤ ۽ پوء توهان کي منتون ڪندؤ، توهان کان ووٽ وٺندؤ، توهان کي دغا ايلاز ڪندؤ، پوء اهي ڪوڙا، اهي ٺڳ، اهي جيڪي آهن سي ووٽ وٺي پنجن سالن تي گم هوندا. انهي جي ڪري ياد رکو، مهرباني ڪري ڪا به سڏ آ، اي تبديلي جو سڏ آ، اي مان توهان کي غريب جو ٻار جيڪو پيادل پنڌ هلان ٿو، اهي وڏيرا جن اسان جي قوم کي تباهه ڪيو آ، جن اسان جي قوم کي کائي ويا، ڏوڪري جا نوجوان جاڳن، تعلقي جا نوجوان جاڳن، انهن اسان اهي رڳو پوليس، اهي رڳو ٿاڻن جا چڪرن ۾ آهن، اهي ماڻهن جون زمينون ڦرن، اهي اسان جي پاڻ جا پاڻي کائي ويا، اهي قوم جا دشمن آهن، انهن جي لاء هاڻي ڏوڪري کي تباهه ڪرڻو پوندو، هاڻي ڏوڪري جي نوجوان ڪردار ادا ڪن، هاڻي نوجوان ڏوڪري کي نه اڳتي اچن، مزدور اڳتي اچن، هاري اڳتي اچن، اهي هي ڪردار ڪندا، اهي نوجوانن جي لاء، اهي وڏيرن جي لاء، اهي هارين جي لاء، اهي وڏيرن جا چمچا، هاڻي منهنجي لاء چوندا ته اهو چريو ٿيو آهي، ها مان چريو ٿيو آهيان، ڇاڪاڻ جو انهن وڏيرن جي خلاف جيڪڏهن جنگ ٿيندو، اهو سهڻو ته نه هوندو. ايترا سارا ٿريٽ آهن، ان جي ڪري مان توهان کي ڇوڪري ۽ نوجوانن کي ياد ڪندس، منٿون ڪندس، ياد رکو، هي انقلابي سڏ اٿو، ووٽ مان غريب ڪڍو، وڏيرن کي 50 سالن تي ڏنو آهي، انهن جو فائدو توهان کي هڪڙو ٿيو آهي، هڪڙو انهن وڏيرن جي خلاف ووٽ ڏيڻو پوندو. اچو ته انقلاب آڻيون، اچو ته انقلاب آڻيون. اي غريبو مزدورو! مهرباني ڪري اچو شاگردو نوجوانو هاڻي ڏوڪري جا نوجوان اٿن ڏوڪري جا نوجوان گڏ هي انقلابي سال آ هي انقلابي سال آ هي تبديلي جا ڏينهن آهن ياد رکو هي قوم هي تبديلي هي توهان کي سڏي ٿو هي هي ڌرتي توهان کي سڏي ٿي هي قوم توهان کي سڏي ٿي هي وڏيرو قوم جا دشمن هي نوجوانن کي اٿڻو پوندو نوجوانن کي جاڳڻو پوندو نوجوانن کي سوچڻو پوندو نوجوانن کي اچو ته نوجوانو اٿو هاڻي ڪنهن ايماندار کي ڪنهن شريف کي ووٽ ڏيو هي توهان کي عام سڏ آ هي توهان کي انقلاب جو سڏ آ هي توهان کي.